Salam, j'espère que vous allez bien. Dans cette vidéo, nous allons voir la solution de l'exercice 10 de la page 277. Soit f une fonction paire définie sur R telle que fx égale moins 2x plus 8, c'est x supérieur égal à 0 et x inférieur strictement à 3 égale x moins 1, c'est x supérieur égal à 3. La question 1, calculer f de moins 3 et f de 2. Deuxième question, représenter graphiquement la fonction f sur R. Calculons f de moins 3 et f de 2. Donc, fx égale moins 2x plus 8, c'est x compris entre 0 et 3, égale x moins 1, c'est x supérieur égal à 3. Donc, on a pour calculer f de moins 3. Donc, on a la fonction, la fonction, elle est définie sur l'intervalle 0, 3 et sur l'intervalle 3 plus l'infini. Yani f est défini sur l'intervalle 0 plus l'infini. Donc, moins 3 n'appartient pas à l'intervalle 0 plus l'infini. D'après l'énoncé de l'exercice, donc on a f est une fonction paire et définie sur R. Donc, on a l'intervalle ou l'ensemble R-. Donc, on a l'intervalle 0 plus l'infini ou on a l'intervalle moins l'infini 0. Donc, la fonction f est paire. Donc, on a f moins x égale f de x. Donc, on a comme f est une fonction paire est définie sur R. Donc, on a pour tout x donc on a f moins x égale f de x. Donc on dit moins x appartient à R, on dit f moins x égale x. Donc il a besoin de f de moins 3, donc f de moins 3 donc égale f3 égale donc f3 غنحسبوها في هاد الانترفال في هاد لا فونكسيون هادي x moins 1 donc هي 3 moins 1 donc هي 3 moins 1 هي 2 donc f moins 3 égale 2. D'abord نحسبو f de 2. Donc calculons f de 2. Donc f de 2 غنحسبوها في la fonction الأولى moins 2x plus 8 f de 2 égale donc moins 2 fois 2 plus 8 égale 4. Voilà, donc f moins 3 هي 2 ou f de 2 هي 4. Donc devant la deuxième question, donc la représentation graphique de la fonction f sur l'ensemble R. La question 2, la représentation graphique de la fonction f sur t de f sur R. Donc on a fx égale donc moins 2x plus 8 sur l'intervalle 0, 3 et x moins 1 sur l'intervalle 3 plus l'infini. Donc هادو des fonctions affines يعني غيكونوا linéaires خطية. Donc نحسبوا d'abord les images ديال les nombres. Donc عندي مثلا sur l'intervalle 0, 3 donc ناخدو 1. Donc l'image de 1 par f donc عندنا moins 2 fois 1 هي moins 2 plus 8 donc هي 6. وناخدو donc بالنسبة للفونكسيون affine donc يكفي انني ناخد 2 points. donc غناخدو 2 points هنا وناخدو 2 points هنا. donc عندي مثلا ناخدو 2 donc moins 2 fois 2 هي moins 4 plus 8 donc déjà حسبناها donc هي 4. donc l'image de 2 par f هي 4. donc la deuxième fonction هنا عندنا x supérieur égal à 3 donc ناخدو 3 3 moins 1 هي 2 وناخدو 4 donc 4 moins 1 هي 3. donc نمثلو هاد لي نومبر هادو في الانترفال. donc عندنا
عندنا 1 دونك l'image de 1 par f هي 6 1 2 3 4 5 6 دونك عندي نقطة هنا وعندنا l'image de 2 هي 4 دونك عندنا هنا وعندنا l'image de 3 هي 2 و de 4 دونك هي 3 دونك هنا حيت عندي فونكسيون افين دونك قلنا تكون خطيه دونك غيكون هنا على شكل مستقيم دونك هنا مثلا مغاديش ندير بحال هكا مغاديش يكون هكا وانما غيكون على شكل مستقيم دونك غتكون لينيير دونك هنا بما ان لا فونكسيون ايتي فونكسيون بير دونك الا كانت عندي اف دونك الا كانت عندي اف ديكروسونت سور لانترفال اي هنا دونك هنا غتكون كروسونت وإلا كانت هنا كروسونت دونك هنا غتكون ديكروسونت دونك غتكون يعني هاد الشكل اللي لقينا هنا غيكون عندنا سيميتريك بارابور على لاكس دي زوردوني دونك هنا عندنا ليماج دو 1 هي 6 دونك ليماج دو موان 1 حتى هي غتكون 6 دونك ليماج دو موان 1 غتكون حتى هي 6 ليماج دو 2 دو موان 2 غتكون حتى هي 4 ليماج دو 3 دونك غتكون حتى هي دونك هنا عندي 3 هنا عندي موان 3 دونك عندهم ميم ايماج دونك حتى هنا غتكون عندي 2 ليماج دو 4 دونك هنايا 2 موان 4 دو 4 هي 3 دونك موان 4 حتى هي غتكون 3 دونك عندنا لا فونكسيون دونك عندي هنايا افين دونك هنا ما كمل هاد النقط اللي خديت دونك عندي هنا الشكل ما كاملش دونك هنا عندي لا فونكسيون تنعرفوا بانها الي ديفيني سور ار يعني هنا ما غاديش تكون ديسكونتيني دونك غتكون لا فونكسيون كونتيني هنايا دونك حيت عندي اف اي ديفيني سور ار يعني من موان لانفيني حتى بلس لانفيني دونك عندي الشكل متصل عندي لا فونكسيون متصله يعني هنا دونك الا يعني خديت غير هاد الشكل بحال هكا يعني انها ديسكونتيني الوغ كو لا فونكسيون كونتيني متصله على ار كامل دونك شنو غنحسب هنا غنحسب ليماج ديال 0 دونك اف دو 0 هي 8 دونك موان 2 فوا 0 بلس 8 دونك هي 8 دونك عندنا هنا 6 7 8 دونك هنا عندي بوان وغنكمل هنا الشكل دونك حتى هنا بيان سور دونك راه مازال عندي هنا غيكون على شكل مستقيم دونك حتى هنا دونك هنايا بلس لانفيني دونك غيكون عندي بحال هكا غتكون لا فونكسيون كروسونت بحال هكا دونك سور لانترفال 0 3 دونك غتكون ديكروسونت سور لانترفال موان 3 0 كروسونت و سور لانترفال موان لانفيني حتى موان 3 دونك عندنا لا فونكسيون اي ديكروسونت دونك هذا هو لا courbe CF de la fonction f دونك تنمثلو بالنسبه لهنايا لا فونكسيون f sur l'intervalle اولا sur r plus donc sur l'intervalle 0 plus l'infini وبما ان عندنا لا فونكسيون بير دونك غنستنتجو المماثل ديالها دونك بارابور على لاكس دي زوردوني دونك نفس حيت عندي لا فونكسيون كروسونت دونك نفس الشكل هذا اللي عندي هنا دونك غيكون هنا دونك كون كانت عندي هنا في ليكزارسيس فونكسيون امبير دونك هاد الشكل غادي ندير المماثل ديالو بارابور ا لوريجين دونك مثلا هنايا كون كانت عندي اف فونكسيون بير دونك غادي نديرو المماثل ديال هاد النقط هادو دونك عندي مثلا عندي هنايا او لوريجين دونك عندي هنايا 1 وعندي هنايا 6 دونك بالنسبه لموان 1 دونك غتكون موان 6 دونك حيت عندي الا كانت فونكسيون امبير غتكون اف دو موان اكس دونك هي موان اف دو اكس يعني هنايا الا بغيت نحسب ليماج ديال 1 دونك هنا عندي هي 6 دونك ليماج ديال 1 ديال موان 1 غتكون هي موان ليماج ديال 1 اللي هي 6 دونك غتولي هي موان 6 دونك غنكتبها هنا دونك مثلا دونك غير نكملو اكزامبل عندي هنايا 1 دونك 2 4 هنا عندنا 6 دونك هنا موان 6 مثلا ليماج ديال 2 دونك هنا هي 4 دونك هنا موان 2 غتكون هي موان 4 ليماج ديال 3 دونك هنا عندي 2 ليماج ديال موان 3 غتكون هي موان 2 دونك ليماج ديال 4 دونك عندنا هي 3
l'image ديال moins 4 غتكون هي moins 3. دونك غنكملو الشكل هنايا. و بيان سور ليماج دو 0 دونك هنا عندي 8 هنا غتكون moins 8. دونك هنا si par exemple la fonction est une fonction impaire. دونك هنا عندي fonction paire تنديرو تتكون symétrique par rapport à l'axe des ordonnées. Et si la fonction est une fonction impaire donc تتكون symétrique par rapport à l'origine. فوالا دونك هذا هو الكور ديالنا. دونك هو اللي كتبت هنا بالاحمر. دونك هنايا بالنسبه لهذا غير اكزامبل. دونك si la fonction est une fonction impaire